بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. Dear professors and colleagues, thank you all for being with you today. It's my honor to be with the esteemed professors and the great panel in this widely recognized meeting worldwide. Today I am against my colleague, my dear colleague and my rival, Dr. Amr Nawar, discussing the pros and cons of persistent AFib ablation. For the sake of the debate and to attract your attention, I shall use some Arabic words in this presentation in the memory of my late professor, Dr. Osama Diab. تعلمت منه كتير جدا ويعني his learning اعتقد ان هو still living with us and for decades ان شاء الله. First of all, we have to come to the agreement that persistent AF has something different than paroxysmal AF. Persistent AF, let me start with some telling you some stories, and I think everyone loves telling stories, but not unhappy ones. This is a patient that underwent AFib ablation, and here we are. There is a significant pulmonary vein stenosis that has been fixed by pulmonary vein stenting successfully, and this is his CT scan showing the pulmonary vein stenosis, and unfortunately he is now he is still in atrial fibrillation rhythm. Another one, Mr. MT, he is a 50-year-old male. He underwent at first atrial fibrillation cryoablation, then he underwent recurrence followed by a second session using CARTO 3D mapping, 3D electroanatomical mapping. Then his ECG after all is still atrial fibrillation. So this occurs after the prolonged procedural time and indeed the high cost. Let me take you back to a glimpse in the history of atrial fibrillation ablation. In 1991, surgical MACE procedure was devised, and it was promising with a success rate of 90%. لكن كان المفروض ان كل المرضى اللي داخلين فيها included في الميز surgical maze طبعا كانوا داخلين يغيروا mitral او aortic valve. فكانت محتاجه concomitant indication لcardiac surgery. السيرجيكال ميز بروسيجر كانت الجولد ستاندرد في الريزلتس بتاعتها up to 96% free of AF events at 5 years. And the following catheter maze did not have the luxury to provide the same results afterwards. Also, there was a significant rate for complications like tamponade and transient ischemic attacks. In 1998, the groundbreaking observation by Hasegir team, the pulmonary veins, the triggers coming from the pulmonary veins initiating the AF circuits energized the ablation industry for AF. Myocardial sleeves have shown to be effective in AF ablation pathogenesis. So is there any difference between paroxysmal and persistent AF? This is the question here, and it's a critical question in fact. Atrial changes occur even after a few months following the start of atrial fibrillation. Anatomic changes including fibrosis and scar formation occur after a few months of AF ablation.
اتريال ريموديلنج اوكيرز. والاتريال ريموديلنج ده هو اللي بيفسر لنا ليه بيشنتس بعد الابليشن بيفضلوا يعانوا من الكونسيكونسز بتاعت الاتريال فيبريليشن، وبيحصل ليفت اتريال ديسفانكشن بتكمل حتى بعد الاتريال فيبريليشن ابليشن، وبيبقى فيه بوست اي اف ابليشن اس في تي او سوبرا فنتريكولار تاكي اريثمياس بوست اي اف ابليشن. وليه الباروكسيزمال بيكون تندنت انه يبقى افضل في الابليشن من الريزيستنت اي اف. اتريال فيبريليشن بيجيتس ايه؟ اتريال فيبريليشن زي ما دكتور عمرو قال ساينس ريزم منتينز ساينس ريزم، ده حقيقي. ولكن الاتريال ريموديلنج سواء الكتريكال او ستراكشرال اللي هو الميكانيكال وين ات تيكس بليس ات شود بي كونسيدرد. الالكتريكال ريموديلنج بيخلي الريفراكتوري بيريود في الاتريوم اقصر and it becomes shorter and shorter with time. والميكانيكال ريموديلنج او الاستراكشرال ريموديلنج زي ما احنا شايفين النورمال اتريال تيشو اون ذا رايت اون ذا ليفت سايد اوف ذا ديسبلاي اند ذا سكار ريليتد اتريال تيشو سكار افكشن افتر كرونيك اف استابليشمنت. This is the trigger coming from the pulmonary veins and the circuits. After that, scar-related AF and substrate occurs like this. ومن هنا نشأت فكرة ال left atrial lines, linear ablation وال substrate modification بالكافي اللي هي اللي هي complex fractionated atrial electrograms. الكافي عبارة عن زي ما احنا شايفين هي شارب فيري رابيد شورت سايكل لينث اقصر من 120 ملي سكند. ديفليكشنز او سيجنالز دي بتكون يعني اوريجينيتنج من السكار. اللينير ابليشن سواء الروف لاين زي ما احنا شايفين او البوكس ليجنز روف والبوكس ليجنز اللي هو والازمث لاينز اللي هي جويننج الميترال انيولوس، كل ده نشا عشان السبستريت موديفيكيشن في الحالات البرزيستنت اي اف. وريسنتلي نشا موضوع الروترز اللي هي عباره عن سيرفيس مابينج او كونتاكت مابينج فيرسس ممكن ان احنا نعمل مابينج بباسكت كاثيتر مالتيبل الكترودز ات ذا سيم تايم بت ريكورد البوتنشالز اللي في الاتريوم سيمالتينيسلي. والاي اف نيستس نشات الفكره برضو ان السكار ريليتد مايوكارديوم في غير الكومباكت مايوكارديوم او الفايبر الكومباكت مايوكارديوم السليم غير الفايبريلر مايوكارديوم في الريسبونس للتاكيكارديا. الاي اف نست فكره نشات من ان الكونكسينز او الجاب جانكشنز اللي ما بين المايوفايبرز بيحصل لها ليسننج بتقل في العدد وفي الانتجريتي في السكار ريليتد اي اف في البرزيستنت اي اف. الحقيقه الفايف يير اوت كمز كانت كلها ديسابوينتنج في الابليشن اوف برزيستنت اي اف زي ما احنا شايفين. دي اتنشرت 2012 في هامبورغ في جيرماني، والكونكلوجنز بتاعتها في البرزيستنت اي اف ابليشن السكسس كان 20 and 45% ريسبكتفلي. انذر ستادي ان ذا ليتريتشر A 5-year follow-up after catheter ablation of persistent atrial fibrillation using the stepwise approach. ودي اتنشرت في 2015 زي ما احنا شايفين بلو. وبرضو كانت قالت ان الكاثيتر ablation of persistent AF provides limited long-term freedom of arrhythmias often requiring multiple procedures كمان. فاحنا هنا بنعرض العيان لمالتيبل بروسيجرز وبيرنز وي ار اكشوالي ليرنينج فروم بيرنينج ان ذيس سيتويشن. الستار 2 اي اف باي اتول فيرما وذكرها دكتور عمرو في البرزنتيشن اي هاف تو مور مينتس بليز. قالت ان الستار 2 ترايل قالت ان الاي اف ابليشن البرزيستنت لو عملنا pulmonary vein isolation مش هيفرق او هو equivalent لل pulmonary vein isolation plus linear lesions او plus الكافي mapping and cafe ablation. طبعا ده الحقيقه هو مش sensible اساسا او مش logic
ان احنا نعتبر ان في البرزيستنت اي اف حيث يوجد سكار ريليتد اتريال تيشو سكار فورميشن واضح وسبستريت مش معقول ان البالمونري فين ايزوليشن بس هيدينا نفس الريزلت بالظبط زي الاتريال فيبريليشن ابليشن في البرزيستنت اي اف لما نعمل لينير ليجنز او نعمل سبستريت او نعمل كافيه ابليشن. وده الحقيقه كان كليم كبير قوي على الترايل بتاعه ستار 2 اي اف ستار اف 2 والبالمونري فين ايزوليشن الون كان صعب جدا يدينا نفس النتيجه لو اضيف لي الكافيه ابليشن او اللينير ليجنز. نمر سريعا ده ملخص الستار اي اف 2 ترايل وطبعا كان فيها كومبليكيشنز زي تي اي اي والاتري وسوفيجيال فيستيو فما كانش فيه ادد بنفيت في هذه الترايل وده عليه علامه استفهام كبيره جدا وطبعا يعني حاجه زي كده احنا ما نصدقهاش ابدا. ودخلنا بيكون بعد الابليشن بنرجع ما يحصل كومبليكيشن بيبقى امور اصعب بكتير. We have time for rebuttal or دكتور عمرو؟ انا هقول بقى كده عشان اوكي